لو ما كان اسمي عبد الله شنو ممكن يكون؟ حياكم الله في فيديو جديد بيوم جديد مع عبد الله الجزاف. بس انزل الطاولة شوي، توني شاريها مستانس عليها. حياكم الله في فيديو جديد بيوم جديد مع عبد الله الجزاف. سالتكم قبل يومين شنو ودكم تسالوني عنه وتبوني اجاوبكم بفيديو اسالني. هذا ثاني فيديو اسالني. اول شيء الاسئلة اللي جت لي وايد، ما توقعت الرقم اللي يالي فوق ال 100 سؤال، مشكورين كلكم. راح احاول اجاوب على اللي اقدر عليه، في اسئلة وايد متكررة فاتوقع اذا جاوبت على واحد راح اجاوب على الكل. فيلا بينا. السؤال الاول من XDEFL_، تحب اهل الجهراء او لا؟ احبهم اكيد، عيال ديرتي وعندي علاقات متميزة وياهم. على راسي عيال الجهراء وعيال الديرة كلهم. ساره كم وزنك؟ اذا ما ودك تجاوب على السؤال عادي. وزني، يلا بينا. على الناس اللي تسأل كم وزني، حلوين. زين، يعني 98، تقدرون تقولون 98. ITSWB8، إذا كنت تقدر تغير اسمك شنو الاسم اللي بتختاره وليش؟ أبي طلال، لأن من الأساس كان اسمي طلال، توفى يدي بعد ما انولدت بفترة بسيطة، فغيروا اسمي بوقت الغزو إلى عبد الله، بس رسميا أنا عبد الله. فاطمة رفاع. أنا عشان لا غلط بالأسامي هذا حلها. فاطمة رفاع. أنت ساكن بالكويت، اسم المنطقة اللي أنت فيها شنو؟ أنا بسلوى، منطقة سلوى يم البحر، كشخة، تقدرون تقولون كشخة. اللي عرف سلوى عاد عديها، عاد كشخة. Lauren HGHVK. okay، هذه أحلى دولة عندك الكويت. الدول العربية كلها أحبها، دولة أوروبية ممكن بريطانيا. خالد الدويلة، وين ناوي تسافر هذه السنة؟ اذكر اسمي خالد الرشيد. والله ناوي وايد أماكن، بس على أرض الواقع ساعات تفركش بسفرات. يعني كنت بروح بولندا، كنت مخطط لها تخطيط كامل، وأعلنت حق بعض الناس إن ترى أنا رايح بولندا، لكن سبحان الله ما صار نصيب وما رحت. المفروض هاليومين أنا أكون ببولندا. وش اسم أعز صديق عندك؟ أتمنى تذكر اسمي وليد العتيبي. وليد العتيبي أعز صديق عندي الكتاب. ما عرفتوني صح؟ لا، أعز أصدقائي وايد، يعني كلهم، ما راح أقول اسم واحد عشان لا الثاني يزعل، وهم أكثر من واحد already، ف صعبة، سؤالك صعب، ما راح أجاوب عليه، آسف جدا. سؤال من جبريل الليني. أيوه، تحب العراق؟ أكيد أحب العراق. تفكر تزور العراق؟ أكيد، أبرك الساعات أكيد. وشنو أكلتك العراقية المفضلة أو المفضلة العراقية؟ حبيت الجيمر العراقي، وأحب الأشار النجفي. الأشار النجفي لذيذ، أشار اللي هو طرشي نجفي يعني. فيصل المالكي، كم عمرك؟ عمري 29 سنة. اللي بعده عمر دايزر. ايوه بقى يا دايزر، الاكلة الجاية تكون ايه؟ انا جعان من دلوقتي، انا ايش قاعد اقولها كذي؟ عموما الاكلة الجاية شنو راح تكون وهو يعان من الحين؟ اشكرك دايزر صديقي. الاكلة الجاية مكبوس دياي. طن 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 طن، راح تكون مكبوس دياي. نطروا اول فيديو على القناة الجديدة ان شاء الله، راح ينزل يوم الخميس اللي جاي، مو هذا اللي بعده ان شاء الله. الكينج سيم XX، عندك اخوان؟ واذا عندك ليش ما تطلعهم معاك بالفيديو؟ عندي اخوان وايد، حاليا واصلين 21,000 تقريبا، هذول كلهم اخواني اعتبرهم واتشرف فيهم كلهم، اخوان من امي وابوي ما عندي. خالد السالم، شنو تخصصك بالجامعة؟ محاسبه. شيلات كرة قدم، من اللي حفزك على القناة؟ وايد ناس حفزوني صراحة، ما ابي اذكر شخص وانسى احد. عبد الرحمن الروقي، هل انت متزوج؟ نعم الحمد لله متزوج. الاسم صعب لكن راح نقوله. خوش غوش خوش غوش، هذا هو. على طاري هالاسم، لحظة دقيقة، على طاري هالاسم بس تذكرت شغله. الله الله بال subscribe. ها قالوا لي ان هذا subscribe، اسمه subscribe يا جماعه، انتم مشوا وياي ان شاء الله صح. okay يعني عشان اسمه يعني نفس الشيء. وش هي وظيفتك وهل تفكر انك تعتمد على اليوتيوب كمصدر دخلك؟ متابعك من سلطنة عمان. اهلا وسهلا كل اخواني بسلطنة عمان. وظيفتي امر انشاءات مشاريع، هي اسمها كذي يعني، عاد انت كيفك. وموضوع الدخل يعني صعب جدا لان اليوتيوب دخله وايد قليل، يمكن برا الكويت وارد ناس تقدر تعتمد عليه، بالكويت جدا صعب كمدخول يوتيوب فقط لا غير. شنو وظيفتك؟ هل تفكر تغير محتواك؟ مستر وهاب اهلا وسهلا. وظيفتي قلتها توه، اغير محتواي، انا محتواي عام يعني عادي كل شيء اقدر اسوي. القناة الثانية راح تكون متخصصة بس بالاكل وتجارب الاكل وريحة الاكل. على طاري قناة الاكل، الفيديوهات الحلوة اللي بنسويها ان شاء الله بالمستقبل راح تلقون رابطها فوق، ما ادري الكرت هني ولا هني امانة، بس المهم واحد من الصوبين هذولا وراح تلقونه بصندوق الوصف. دشوا الحين اشتركوا، ما اوصيكم. سالم زيس، شنو تتمنى في هذه السنة؟ اتمنى الخير للكل يا جماعة، وبخصوص اليوتيوب ان شاء الله الفكرة اللي احنا قاعد نشتغل عليها تلقى نجاحها وتلقى مكانها الطبيعي بين باقي القنوات، وعلى مستوى هالقناة ان شاء الله احنا مستمرين ما راح نوقف ابدا باذن الله. ليش ما تسوي تحدي الضحك او باختصار تحديات طلال 2001؟ ليش لا نسوي؟ اذا في اي افكار حلوة يعني عندك اخوي طلال نورني فيها، وان شاء الله ممكن نسوي تحديات يعني معقولة، ما نبي تحديات over، تحديات قاعدة سوالف، شيء لطيف خفيف يعني. كويتي 5، منو شجعك على اليوتيوب وشنو فكرت تقدم بالبداية؟ محبك الكندري، حبيبي الكندري على راسي. شنو فكرت؟ فكرت اطلع اماكن جديدة بالكويت الناس ما تروح لها، نشاطات جديدة، حركات جديدة، اكشنات جديدة. هذه كانت الفكرة الاساسية اليوم دشيت اليوتيوب. شفت ان المجال واسع، روح يمين يسار ابحر كثر ما تبي. مستر سباح سباح، شجع اي فريق؟ اشجع بالكويت كاظمه، ادري ما حد يشجعهم بس انا اتوقع. على مستوى السعودية اشجع او اميل للنصر والاهلي. النصر عشان بدر مطوع حبيتهم، الاهلي عشان العقيد. قول على مستوى مصر الاهلي، اوروبا ريال مدريد، بانجلترا كنت اشجع ارسنال وفركشت لان مستفزين. اتوقع بدر KWT. انت تسوي رياضة؟ ليش ما تسوي رياضة؟ اغرب سؤال صراحة. والله كنت اسوي رياضة بس حاليا موقف كسل، وان شاء الله راد بقوة الفترة الجاية، لان مع القناة الثانية وهالقناه شوي راح يصير في اكل وفي لخبطة شوي، فنحتاج رياضة. صح، بس سؤال غريب. مجروح الرشيدي، شنو احلى الدجاج ولا اللحم؟ والله احب هني واحب هني، بس ممكن دياي اكثر. سيارة احلامك شنو؟ رولز ريز ريث، حلوة. واذا عندي سايق فانتوم. جيمز TRX، كم عمرك؟ هل انت متزوج؟ قول اسمي محمد الكندري. هذول خلصنا منهم. اسمي محمد الكندري. اسمك محمد الكندري. اكثر اكله انت تحبها؟ ورق عنب، دبس رمان. ليش تحلق اصلع؟ وش السبب؟ هل هو look متخذه او تحس براحة نفسية اذا شلته تحسك خفيف؟ تحياتي لك KSA دمار. انا مصلع من الله، فاحب اني اشيل شعر اول باول عشان يطلع شكله مرتب. الشغلة الثانية ما احب ازرع، فانا حاسس ان هذا لايق علي وايد. بشار الجزاف يصير لك؟ لا ما يصير لي، اتشرف فيه بس ما يصير لي. شنو افضل فيلم عندك؟ Catch Me If You Can. نبي تبطل قناة حق المطاعم وايد احلى، موجودة. ابراري، اتوقع ابراري كويت، موجودة تحت بصندوق الوصف. اشتراك. SD مود، شنو سيارتك؟ رد عليه بدر الفيل. دام انك تملك تاهو، ايش رايك بال RST؟ okay جبار RST. و Crazy Mood. الحمد لله جاوب عليك اخوك. من حفزك على القناه؟ جاوبنا. ليش لبست نظاره؟ ليش لبست نظاره؟ أنا من اللابتوب ما كنت البس نظاره، 6/6 كنت. الحين مشكورين حبايبي على تفاعلكم الفترة اللي طافت مع المنتدى او ال community الفترة اللي طافت. مشكورين انكم سألتوا عني، سألتوا عن اخوي عامر، ما قصرتوا. الاسئلة اللي كتبتوها كلها اتشرف فيها، مشكورين كلكم. ارد اقول لكم مشكورين مليون مرة على تفاعلكم. الفترة الجاية قناتي ان شاء الله راح تكون وايد قوية، داشين دشة قوية، نبي منكم دعم، نبي الكل يشترك، ما في احد طالع الفيديو هذا الا واشترك، اهم شيء. فيديوهات الاسئلة الجاية ترى قادمة بقوة ان شاء الله، كل شهر نحط لنا ممكن فيديو او كل شهر ونص مثلا فيديو، اخليكم تسالون على راحتكم، ممكن نطلع live نتكلم، ما في مشكلة اذا انتم حابين. وبس نهاية الفيديو لا تنسون like و share و subscribe. كان معكم عبد الله الجزاف، جاوب على اسئلتكم. السلام عليكم. يتعب والله يتعب، ربع ساعة تقعد تسوي كذي. تخيلوا دشة كذي اخرعكم وراك. اخ والله اتذكر انه قالوا لي ان اسمي و subscribe، بس ما ادري شنو اسمي وشنو subscribe صراحة، فاللي يعرف يا ريت يقول لي. ها subscribe، تخيلوا واحد مثلا كذي اسمه يا ابوي، هذا العنوان. تخيلوا انه يتكلم ياباني، أن تتحدث اليابانية في 30 دقيقة. السلام عليكم.